ئەوکاتەتان باش بینەرانی ئازیزی کوردستان 24 لە هەرکوێیەکەن سڵاوی خوای گەورەتان لێبێت کامەرانم لە بەرنامەیەکی نوێی هاوڕێی تەمەن پێتان شاد دەبم. کاتێ باس لە کۆما ویژدان دەکەین یەکسەر خەندە دێتە سەر لێوان و کۆمەڵێک یادەوەری جوان و شیرن و چیرۆکی تەمسیلی ڕێک دێتە هزری بینەران. ئەمشەو دوای 30 ساڵ لە پەخشکردنی یەکەم ئەڵقەی ئەم بەرنامەیە لە تەلەفزیۆنی خەباتی ئەو کات و دهۆکی ئێستا خۆشحاڵم بە میوانیداریکردنی ستافی بەرنامەکە کە لە دهۆکی ڕەنگین، دهۆکی داسانیا هاتوونەتە پیرەقەڵای هەولێر. بەخێرهاتنیان دەکەم مامۆستا جەمیل زکری، سەیدا قاسم ڕەمەزان، سەیدا ماجد محەمەد، سەیدا مەهدی ساڵح. بەخێر بێن. سەفەرتان باش بوو ئینشاءاللە زۆر ئەوەتان نەکرد لە ڕێ ئینشاءاللە. سەفەرێکی خۆش بوو. بەڵێ. مەهندیتن پتر خۆشی و کەیف و هاتە یعنی هاتە دی بڕاستی ئەم گەلە کەیف خۆش بین بیتنا هەوە و وی بەرنامەجی هۆسای ڕەنگا و ڕەنگ. ئەمەش زۆر زۆر کەیف خۆشین کە هونەرمەندانی دهۆکی دەلال لە ئەوڕۆ ئەو شەو لە کنمانن سوپاستان دەکەین. مامۆستا لە ڕای تو ڕا دەست پێ بکەین سەیدا. بەڵێ. بیرۆکەکەی فکرەکەی کۆما وجدان لە چ هات؟ بڕاستی مامۆستا فەهیم عەبدەڵڵا هەنگێ بەرپرسێ تلفزیۆنە خەبات بوو ئەوان نوکە بژنێ دهۆک دهۆک تیڤی ئەوی شیانێت مە زانین یعنی ئەم شیانێت مە چاوانن ئەم دویا بەرنامەجەکەی چی کرد سەر عادات و تەقالیدت برێ سەر کا شارع چت بێژیت کۆڵان چ هەیە کۆڵانە تێتەکردنی بکینە تەمسیلیت بچیک یعنی وەکو نەقدەک یعنی فکرە هاتە هاتە دانان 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 و هات گەلمە ئاخفت و بڕاستی بڕحابە سەدر گەلوی ئەو کرد و مەدەست پێ کرد دهۆک وەکو باژێر بەڵێ. یعنی گەلک گەلک پێخۆش بوون یعنی بەڵێ. چونکی ما تشتێت باش تەرحت کردن جوان. تشتێت باش یت یت خەلکی جێ گازندات کرد ما ئەو تینانە بەڵێ. تینانە سەر شاشەی ji ber hindê em fikra mamosta Fehîm Abdullah bû بەڵێ. و طبعا rastî fikra me jî me jî Me jî terhîb pê kir û me jî diviya em derkevin televîzyonê û xweş bû bo me gelek. دەست خۆش. مامۆستا سەیدا قاسم ناوەکەی لە چ هات و کێ بوون ئەوانی یەکەم کەس کە بەشدار بوون لەگەڵتان؟ وەڵا یەکەم جار ئەم پێنج کەس بوون شەش کەس بوون کاک جەمیل بوو مەهدی و کاک ماجد و شێروان و عەبدولسەلام بەس من هەر گەلوا شۆل کرد ینی بەس ئەو هەر پێنج کەس ئەساسی بین بەڵێ ینی هەر پێنج ئەساسی بین و شوا هەبوون شۆل کرد ینی گەلوایشی ئەvە هەر پێنجە یەت ئەساسی ئەنگۆ ناوەکەتان لە چێ هینا کۆما وجدان ئەو ناوە مەسەلەن؟ کۆما وجدان یاش مڤە کۆم یعنی وەکی بەڵێ تێدەگەم گروپەک شتێک بەڵێ پێنج کەس بن یعنی بۆنە گروپێک ناوێ کرا وجدان وجدان چیە یعنی وجدانە خۆ وجدانە خۆ ئاسوودە دەکات یعنی چ بی هەر تشتێکی تەڤیاوە سیکێ کا چ تاتە kirin بۆ خەلکی خۆش بی ئەوێ خەلکی حەجێ نەتکرد مە بۆ خۆش کرد خەلکی حەجێت کرد. دەست خۆش دەست خۆش سەیدا مازێت هەڵکەوتەی جوگرافی شاری دهۆک مەسەلەن پیسەک پارێز بەندە عشایریە چۆن چۆن پێشوازیان لەوە کرد چۆن تەقبولی ئەو ئەو ڕوحیەتیان کرد لە مامۆستا زانی وەکی مامۆستا قاسمی گوتی کۆما وجدان هەکو دەرکەتی سەر شاشە تەلەڤزیۆنێ تشتێکی یعنی غەریب بوو بۆ خەلکی بۆچی یعنی ئەو خەلکی یە تهدی بوو یعنی قسەت هاتنە کردن الکۆڵانە الکێخانە الدایرە الماڵ یعنی بخۆ ئێکو دوت گوتن مەل سەر شاشە تەلەڤزیۆنە بە بەڵافت کرد یعنی بەرنامەکێ ڕەخنەیی بوو هەمی بوارت ڕەخنەی بخۆ بەتگرت یعنی سیاسی بوو، ئابووری بوو، جڤاکی بوو، ئینسانی بوو، یعنی مە زێر زار داڤێ خەلکی بەت ئاخفت. خەلکی توەختی دە ساڵت نوتا دا مامۆستا مەهدی زان کارەبا نەبوو. یعنی باژێر دۆکێ کارەبا کوردستان هەمی وسا بوو. بەسێ دۆکێت کەین یعنی کارەبا نەبوو. باوەڕ بکە هەندێک تاخا کارەب قەتعەت بوو دا بێژن ئەف شەڤە وجدان دێ دەرکەوی دەچنە تاخەکێ دی. Yani çona mêvandarî taxidî bes fî sebîl çê wijdan bibînin hindî me ew tiştê xelkî diviya bêjin mel ser şaşê piron yani aşkirayî digot. Yani felen ji wijdan hat bû. Ma eger jiyanê wijdan nema tê da jiyan êdî kêr nayet yani. Dest xweş, dest xweş. Ya girêdayî bi wijdana me ve, wijdana xelkî ve, wijdana siyasî ve ya aborî ve ya hemî hemî بوارد jiyanê ve. Dest xweş. Yani مامۆستا مادی ئێستا ئێوە بوونە زمان حاڵی خەڵکەکە کێشەکانتان دەخستە سەر شاشەی تەلەڤزیۆن خەڵکەکە هاوکار بوون ئاریشەیان بۆ دروست دەکردن چۆن بوون خەڵکەکە بەعام بەلێ مامۆستا لوی سەردەمی وەکو هەواڵان ژی ئشارەت پێدای وەکی جناب تەکەرن کری ئەم وەکی پێڤەکە عەرەبی بژن ئەم بژنە لیسان حالێ خەلکی بوون یعنی زمانê خەلکی الجادê چت گوت بۆ نمونە ئارێشت هنگ یعنی ئەو ئارێشت وی سەردەمی حتا نوکە ژی بەدەخەوە ئارێشە حتا نوکە ژی هەر بەردەوام من ئەم بژنە کە مەدەک چارەسەرکردنە چارەسەر نەبووینە ئەم پێشوی خەلکی ڤەت ئاخفتین مەسەن بۆ نمونە هەواڵە ئشارەت بدا بەحسێ کارە بێ بۆ بەحسێ مەسەلەن ڕێڤەبەریەکە کارێ خۆ درستای ئەنجام نەدابا بڕێڤە نەبربا مە بەحس لێت کرد بۆ نمونە بێژین زاهیرێت گەلەک سلبی چش جادێ چش خەلکی چش دکانداری چش پۆلیسی هاتنە چۆنێ چش پۆلیسی دی چ حتا دام و دەستگایت حکومی حتا تا ڕەدەکێ دام و دەستگایت حزبی هەرچ بێژن زاهیرەکە سلبی ئان تشتێکێ نە ئیجابی مە دیتبا مە هەوڵت دا کو ئەvê em bikine çîrokê. Ew pisyara canabî te jî gotî gelek cara xelkê ve xelkê me bi taybetî ku em bêjin devera Badînan Dihokê xelkek me hebû xelkekî roşenbîr jî. Hemî hewl û bizavit kirin gelek cara bo wê çendê da bêjin meselen babetekê de nef me. Babet bêjin wekî me gotî meselen çi daire be çi her haletekê silbî baye. Em da ev koma hene ev hevalê birader êtmeyê ku koma wijdan em da bizavê keyn ewê arêşê keyne deqek. Deqekê pirêkopêk hewl û bizavê keyn ka ew arêşe çawan e em da bi şêweyekê hindek bizavê dî avên bi şêweyekê komêdî nîşa bînerê televizyona xwe dên. Bo wê çendê da em bişin ew babetê me behs jê kirî û zêde barî hindek komîdayê ji bavine de da em bişin wekî bêjin bînerê xwe bi xwe ve girê deyn. Êk ji serkeftinê di koma wijdanî di wî serdemî de ev e bû. Êk babetê here bêjin yê pês, du hate bêjin tamdan bi şêweyekê komîdî û zêde barî jî bêjin ku ew xelke jî piştevan bû bo me lewma ku ez bêjim ta radekê ne ez bêjim bernameyekê serkeftî bû cenabê heweşêtin Evro li bajêrê Dihokê yan sîka Dihokê kamîra xwe bit û pisyara wî xelkê wî serdemî bikete ve erê wijdan çi bû çend şa xizmetê bikit û we çend mifaş koma wijdan wergirt. Dest xweş. Seyda Seyda Cemîl ئێستا وەکو سەیدا مەهدی باسی کرد کە بابەتەکە خەڵکی دەنارد خەڵکی بابەتێ دەنارد ئایا نەس هەبوو تێکست هەبوو یان ئیرتیجالی تەمسیلتان دەکرد؟ نا ما ناس هەبوو بەس گەلەک جارە یعنی شیانێ ما الحمدلله باش بوون یعنی گەلەک جارە ما تشت نەسیدا ما زیدەت کرد ما هەندی جارە کێمت کرد بەس بەهرا پتر ارتجالی بوو یعنی ارتجالی بوو یە مقبول یعنی یعنی خەلکی گەلەک حەجت کرد و خەلکی یعنی ژبەر هەندێ ژبەر ارتجالیە ما یعنی خەلک خەلکێکی مەزن خۆ بەگرێدا و gelek te jî amed kirin û lew lew em serketîn û û me berdewamî da şolê xwe. بەس سەیدا بەڵام ئەکید خەڵکێک شێ بۆ لێتان عاجز بووە تووڕە بووە خەڵکێک لێتان مەسەلەن. وڵا ez bêjim me di sê cara bû me ew çêbû yani di sê cara ew tiştê bû me çêbû rastî belê pa me em tatîn me têgihandîn yani me gotî ev hosaya hosaya û wan jî yanî li me borîn. Belê. Seyda Qasim ئەو کێشانە چ بوو بزەبت ئاریشە و کێشەکان کە دەهاتنە بەردەمتان؟ خودێ هەر کێشێکە هەبت یعنی یە تەنگ کێش یعنی هەمی ڕەخابە یعنی کێشێ تەین باش و تەین خراپ. بجا کێشە مەسەلەن کێشەی چی هاریکاری دەکردن لە لای ڕووی دارایی مەسەلەن ئەوە بابەتی دەوێ هاتوچۆ بجا سێدا و جێ تەلەڤزیۆن هاریکار بیل گەل تەلەڤزیۆنێ هاریکاریە مە کرد هەمی کێش تابعێ وێ بی یعنی هەمی تشت تابعێ تەلەڤزیۆنێ بی تەلەڤزیۆنا دهۆک وی وەختی خەبات بوو. Harîkar xirş wêrê hat. Xelkê hemî û xelkê jî gelek dîfa ji me dikir. Yani xelkê gelek dîfa dikir. Xelk piştevan bî. Yani bawer bike heke her rojeka nederkeban xutbê da careke an izbu'ê du cara xelkê taleb dikir. Rîsale tinartin, çûne televizyonê digotinê bû me deyn neser. Yani ne têla texîr bit ebed. û her piştevan bî xelkê heftane bû mamosta programeke heftane bû yan du car yan bi pê helkewte bû çom bû heftane bû heftane bû heftane bû çend şem bû ege bi bîrit bê ustaz Wallahi bîram Duşem. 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 Duşem Duşem. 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 Duşem katijmêr yani bila badînê bi saet nehî saet nehî şevê nehî şev nehî şev nehî şevê بەڵێ مامۆستا مەهدی ئێستا دێینەوە لای تۆ کاک ماجید ئەنگۆ کاتی کە مەسەلەن بەرنامەکانتان دەکرد هەستان دەکرد چارەسەر دەکرێ ئەو کێشانەی ئەنگۆ عەرزی دەکەن لە تەلەڤزیۆن مەسەلەن جادە قیر نەکرایە کارەبا ئەنگۆ ڕەخنەتان دەگرت وەکو عەدەسە مکەبیڕە شتەکەتان دەهینا بەردەم مەسئولین و حکومەت هەستان دەکرد تەجاوبەک هەیە بەدواداچوون هەبوو هەبوو بەس نابێژم یعنی وی ئاستێ مەزن بەس هەبوو یعنی هینگت وەختی دە زۆر خۆشا بوون بەس هەر خەلەکەکە مە چێت کرد ئەگەر حالەتێک پەیدا ببا چارەسەری ببا بوومە وەکی یعنی کەیفا سەرکەوتنەکە گەلک مەزن بوو بەلێ بەلێ گەلک کێشە هەبوون چارەسەرت بوون بۆچی چارەسەرژیت بوون چونکی خەلکی پشتەوان بوو خەلکی باژێرê دهۆکê یعنی وەکی بێژم باژێرê دهۆکê هەمی قەزا و ناحیا بە هەمی پشتەوانێت کۆما وجدان بوون یعنی vê gavê vê gavê wekî kak Mehdî gotî vê gavê gelek xelkê me li ser şaşê televîzyonê derdikevin bêjin bo me xwezî koma wijdan zivrî babe. بەتەمانینە شتە چوە بەتەمانینە. وەڵی ئەم حەز بکەین حەز بکەین بەردەوام خزمەتە خەلکی خۆ بکەین خزمەتە هونەری کوردی بکەین بەس نزانم کاتێ یعنی سید ئامادی ئێستا پرسیارێک گەر بەبیرت بی مادەمە تو سعات نۆت لەبیرە مصور کێ بوو مخریج مەسەلەن ئەو ئەو شتانە بە چەند ڕۆژی تەسویر دەکرا مەسەلەن مامۆستا لوی سەردەمی لوی سەردەمی کامیرت مە تو نەگرتنێ زۆر کامیرت گەلە گەلک نۆرمال. ئێچ ئێس بووە نیە؟ ئێم حەفت و ئێم VHS. یعنی بلام پچەکی ڕاستگۆ بن گەل خۆ ئەکتەرێ مە ئەکتەرێکی نۆرمال بوو مصاورێ مە وێنەگرێ من وێنەگرێکی نۆرمال بوو ئەvê دەق بۆ مەتنوێسی گەلێکی نۆرمال بوو یعنی کەشمە ئەو نەبوو کە ئەم پرۆفشناڵ نەبوو نەخێر پرۆفشناڵ نەبوو کەسمە ئەو نەبوو گۆم بژن ئەم چوینە خولەکێ یان ئەم ئەف گەل وان مامۆستایت خۆ برادەرێت خۆ کەشمەژی ئەم بێژن ئەم دەرچوێت چ ئەکادیمیت هونەری ژی نەبوون چێکی گەلک جارە مە گوتە مامۆستا هونەر شەرت نییە ئەلا تو دەرچوێ بژن ئەکادیمی هونەر هێزە هونەر شیانن هونەر زەوقە هەمی کەس نەشێت بتە هونەر. باشە پرسیارێک. بەڵێ. ئەکادیمیەکان ڕەخنەیان لێ نەدەگرتن؟ بەڵێ. ئەکادیمیەکان ئەوانی ئەکادیمی. گەلەک. بەلێ بەلێ. گەلەک. حتا حتا لوی سەردەمی ئەکاد ئەکادیمیت مەژید کێم بوون چونکی لوی سەردەمی وەختێ دەمێ کۆما وجدان مە مە پەیمانگە هەل دهۆکێ نەبوو پەیمانگا هونەرێ جوان. البەری مە ساڵا 1992 پەیمانگە هاتە دامەزراندن. ئێکسەر پشتی سەرهەلدانێ me dest bi karê dramayê kir. Demê me dest bi karê dramayê kirî hêşta çi televîzyonê li Duhokê venebûbûn. Me karê dramayê ku berî em koma wijdan dirust bikin karê dramayê me karekî dramayê temsîliyeka televîzyonê me dirust kir me kenal nebûn. Demê televîzyona nûke televîzyona Duhokê ku em şanazî pê dibin em hemî qotabiyet evê televîzyonê ne. Me êkser hewl da ku em ew çîroka temsîlî hêşta televîzyonê testê de bû, ew çîroka temsîlî ya drama êkemîn drama li Badînan me damezrand. Pexş dekirê. Belê, em şanazî vê çendê dibin, em ev koma û gel çend biraderê dî jî em şanazî dibin me drama li devera Badînan me ya damezrandî. Baş, xirab. Dest xweş. Ev e bû. Dest xweş. Ew mêjû e. Ew mêjû e û yadaş kire. Em berpirs jî vê Yekem temsîlî jî ew bû, çinîn bî. Belê. Çinîn. Belê. Yekem yekem temsîlî televizyona Duhok hatiye xarê în wextî xebat bî çinîn bî. Dest xweş. Yekem temsîlî bî. Seyda Cemîl هیچ ڕۆلەکت دیتیە دەورەکە دیتیە خەڵک ڕقی لە تۆ ببتەوە؟ نا. نا. من نەدیتیە. ئەدی ئەگەر دەوری ئاغاتی نابی شتی واتی نابی هەر خۆشیان دەویستی؟ وەڵاهی من دەوری ئاغا نەینایە بەس من دەورێ سەرۆک ئەکوت بێژن بنەماڵەک. بنەماڵەک، بەڵێ. سەرۆکی بنەماڵێکی مینە ڕاستی خەلکی گەلەک حەزی کرد. حەزی لێ کرد. چکو بەرێ هینگی ئەز کۆمیدی دەرکەتم. بەڵێ، بەڵێ. ئەوە. Trajedî bû. Ciyawaz bû. Cidî bû. Cidî bû. Lew xelkê yani xelkê zanê şanê me elhamdulillah baş e. Komedî em şên em şên trajedî bikin em şên yani hemî jorê temsîlê em bicêbînî. Tawa. Çi لەناو ئەو گروپەی لەناو کۆمای چێ ڕۆلی برا گەورەی دەدیت چێ برا گەورە بوو لە کۆما ویژدان لەناو گروپەکەتان؟ برای گەورە چ؟ یعنی کاپتن بوو قایدی تیمەکەی بوو مەسەلەن وەکو وەڵا هەمی وەکی یەک بوون. وەکو یەک بوو. هەر جار هەمی وەکی یەک بوون. هەموو وەکی یەک هەموو وەکی یەک بوون. هەموو وەکی یەک بوون. باشە بەسەرهاتەکی خۆشم لۆ بلێ سەیدا ئەگەر لە بیرت بی لە ئەوەندە ساڵە پێکەوە تەمسیلتان کردیە. ئەگەنا سەیدا جەمیل ئەتوو سەیدا جەمیل بەڕێزت. ئەمە مە زنجیرەکە درامی هەبوو. بەڵێ. دا ماوەی مام حەیدەر بوو جا بیرم بۆ مام حەیدەر جی. جلێت کوردی بەرمە بوون. بەڵێ. و تفەنگ. لە شانت بوو. و شیتک 12 گەز. ماشاءالله. و ئەمل چۆلی و چیا. مسح کرێ دنیا گەرمە. برادەرێک مە هەبوو مامۆستا ئاری ئاری جەلال ئەو جی وێنەگرە نوکە لەوێ و ئەکتەرێکی باشە. بەڵێ. من گوتێ کاک ئاری تۆ ئیشمە بچکتری دێشێ تفەنگا من ڕاکەی. بەڵام گوتم بینە. بەڵام تفەنگا خۆ دایێ پشت پیچە گادیان چون پیچە گادیان چون مگوتی کاکاری تو نشی وێ دەرسکا من جی ڕاکەی بۆ من گەرمە گەرمە گەلک. وەڵا وێ بەتر چون گوتی ئاری برا شیتکا من ئەمای شیتکا من گەلێک بۆ من گەرمە نەخۆشە گوتی برا هەمە وەرە سەر فیسا من هەمە هەمە خلاص کە خلاص ئەگە بیرات ئەبێت کیسکێکی تیتنە ژیبی بەر وێ ڕاوی کیسک گوتی من نەشم سەیدا قاسم ئەتوی زیادەوەری بەو شێوازت نییە مەسەلەن یادەوەری خۆش کۆمیدی مەسەن لە خلالی تەسویر و ئەوەکان من گەلە دەورێت کرین بەڵێ. دەورێ دختۆری منێ کری دەورێ ئاغای منێ کری بەڵێ. دەورێ حەرەسی منێ کری جوانە. دەورێ عاملیش منێ کری بەڵێ. ناف بیستانی و گوندا و ئەودیا منە بە هەمیەت کری خەڵکەکە بە چ دەورەکی ئەتوی لەبیرە تا ئێستا مەسەلەن؟ خودێ گەلێک بێژنە من دکتۆر. تەواو. ئەرێ وەڵا گەلێک شوا. بەڵێ. دەورێ دختۆریش من گەلێکت کرین. بەڵێ. بەس دەورێک من و جەمیلی پێک ڤهابی ئاڤ و خوین دەورێک کۆمێدی بی ئەو بیبۆ بی ئەس خفتۆ بی ئەم هەردوویان بیبۆ خفتۆ پێکەوە پێک بین وی وەختی کاک سەلام ژی نەلگەلمەیە چێکێ نەخۆش بی ڕێز و سڵاو سڵاومانە ڕێز سڵاومان بۆ ئەوی عەرەبانە کەبیە حەمالیە ئەز ئەو هەردوو عەرەبانەی سیارت کردم و شارعی گێڕاندم. فیجام ئەم هەردوو ژی جێ ترسیان کە دمە یەخ نەگو بەر بێ. لۆفە لێ دانەوە تیناوت بن. سایقەچی باش بوو ها نەدێ. حتا ترافیک لایتێ ژی ڕەوست. ڕا ئەیوە تەواو. سەیدا ماجد ڕۆڵەکان دەورەکانتان کو تەوزیع دەکرد لە بەینی خۆتان؟ دەزانی مە دەرهێنەر هەبوو. یعنی مە دەق هەبوو وەکی مامۆستا مەهدی گوتی و مامۆستا جەمیلی مە دەق هەبوو حسابت بەڵێ. بەس چی بوو مەسەلەن طبعا هەر کارێکی هونەری دەرهێنەر ئەکتەرات هەلبژێریت یعنی بەڵێ. بۆ مەسەلەن مامۆستا جەنابت بۆ فلان دەوری فلان دەوری فلان دەوری بە دەور برد مەتخان جوان. تحلیل شخصیە مەت کرد یعنی پرێکت جوانت ئەکادمی و ئاو پرێک و پێک پشتینگێ مە کارت کرد ئەغلبە ڕۆل دەرهێنەرە یعنی ئەکید دەرهێنەر مثلا مامۆستا موافق بوو گەل مەهینگێ مامۆستا عادل عەبدولڕەحمان بوو مامۆستا رفعت رەجەب خاڵی خۆش بیتین ئەمری خودی کری gelek زهێر ئامێدی بوو ئەبە ئەوان دەور تەوزێت کردن یعنی بەس بارە پتر دەور یعنی ئەغلبە من دەورت چ بێژمەتە یەت چ بوونێت یەت ڕەزیلی بوون یەت یەت ئەمی بابا تڕەوی بەس چێ خۆش بوو خۆشەوەی چ دایە مامۆستا من ڤیاز بێ بێژم داش بیر نەکەم یعنی ئەو جەنابێتە ئاماژە پێدا بە سی ساڵە یاش هەمێ سەرکەفتیتر و خۆشتر ئەم حتا نو کەیت پێکە حتا نوکە هاوڕێیەتیەکە مایە. ئەبەد بەردەوامە. هیچ ڕۆژێکێژی قەتع نەبووە. بە لەسەر ئەو ئەساسەش ئێوە ئەو شۆ تەشریف یعنی گەورەمانتان کرێ سەر ئەو بەرنامەی کە هاوڕێی تەمەن و پێکەوە مای. بەلێ حتا نوکە پێک بەمان ئینشاءاللە هەر دێ پێک ببین. ئینشاءاللە. کارت هونەریدا پێک بە. وەک خێزان براینە. وەک کار براینە. یعنی پێک بێنە یە بە سەرکەفتنەکە گەلەکە مەزنانە. یە هەمیشە هات شوێ کۆمێ هات و دەستگرتیەوەم پێک بە. Pêk ve bûn yanî. Hiç rojekî arîşek peyda nebûye. Xweşiya wê eva bûye. Û ew deka serhatekê me wextê çêt kir deq hebû. Bes me îzafat kirin. Te tu xwe birayê xwe. Mesela te bite hiwar hiwarê min û kak Mehdî mesela. Bale. Evî digot ev deqî da. Bale. Bes îzafat kirin. Ez ê li hîviyê mesela dora min bê mecal nebû. Bale. Yani her digot da çi bêjimê bes min qet ekem bêjimê dora min e. Da kak Mehdî tu zanî çawa bes tu guhê xwe bide birayê xwe. Evî zanî da mizbît da ez axivim. Da Cemîl bîj kak Macid. Tu zanî nisbet vî babetî ev babete filan erdî dest pê diket. Ez da mitbim. Min zanî dora min xilas ew da. Yani ev tişt hebûn dixweş bûn. Bele. Karê hunerî de tişt xweş û nexweşiyet heye. Yani. Bêguman, bêguman. Baş e. کاک مادی لەسەر شتەکی ناخۆشەکە دەتانی شتێکمان لۆ بلێ یعنی مەسەلەن کێشەک شتێک بەڵێ. مامۆستا لە ببرە بەس ez cevap sera gavadî min temam nekir me behsê akademiya kir min rêz bo akademiya heye û akademî jin ke birayet me ne Me hewl û bizaf wisa kirin ku heta me şiya ku ewan akademiya jî nêzîkî xwe bikin û akademî bine derhênerê me bine winegirê me yanî em vê gavê em û akademî weko carê weko birayne û em pêk ve şol dikin û hîç bêjin ferq û cudahî ma bêne me û akademiya nema û em şanazî ji akademî xwe beyn. Bes bo me şansê me ew firsa bo me nehat me hez kir em jî bo bane akademî çikêndî akademiya te çekeke milê mirovê beravanî pêş xwe bike tiştekî zor zor yê girîng e. Derbarê pirsera te ku te gotî arêşe bû hewe peyda nebin, arêşe peyda dibûn. Arêşe mesen bû nimûne em da xelekekê yan bernameyekê ku bijin wijdan da ser dairekê çêkê. Dîtin wextê mesela rêveberê ew ê dairê yan fermanberê ew ê dairê dîtibaye te boy nexweş e yanî zantin me navê dairê neynaye yan me navê rêveberê neynaye yan yan wan fermanberê diyar e ku ev xeleka taybet e ser vê dairê. Dibîtin yani dihatin miracaat televîzyonê dikirin digotî hosanî ne û nizanim çawa carekê tê te bîra min min nevêt ez navê ewî cihetî bêjim ewî cihetî bi şêweyekê bêjin fermî skala ser me tomar kir skalak ser me tomar kir li dadga mehkema da cihekê dime êdî çikê televîzyona me televîzyoneka cihekê bêjin yê hizbî bû yanî Dawî cihekî me hizbî gotî em qebîl nakin lazim ev koma henê koma wijdan çawa behsê me kiriye bi wî rengî bi çîrokeka dî temsîlî bernameyekê dî lazim bêtin lêborînê bixwazin. Ewî cihê me ku yê em pê ve girêdayî caba me firê kir. Gotî tiştekî hosayî skalaka ser we hatî tomarkirinê hîn çi dibêjin me gotê em ne lêborînê dixwazîn û ev tiştê me gotê em berpirsîn û me pêzanînê teyn eve pêzanînê li def me. Pêzanînê li def me vî rengî ye hosa ye. Gotîn piştrast in me gotê em piştrast în. Ew jî cihetê me jî gelek piştevanê me bû bi rastî. Me gotê her cihekê heke skala ser me tomar kir û me ço me lêborîn xwest eve me neşa em evî bernameyê bine serî û eve em dil pêş çavê bêjin cemawerê xwe jê nexwarê. Ew nema ku me serketinayî ku em tiştî bêjin Hêz bi cüret, cüret bi quwet. Ev zahira xelet e, xelet e. Ev e durist e, ev e durist e. Ê ki serketinê di vî bernameyê ev e bû. Ya duh jî cenabê te behsê piseriş hevalê me kir te gotî kî serkêşiya komê dikir. Yani kî berpirsê ji komê bû. Êk dîşa serketinê di koma wijdan ev e bû me çi serkêş nebûn. Hîç cêwazî di mabêna me nebû. Çi cara keş me ew nebû, ez an Seyda Macid an Seyda Qasim an Seyda Cemîl an her du biraderên me Kak Şêrwan Ebdulselam em tama xwe bine dewrî. Hemû xewan bûn. Hemû tewazin. Kî ji dewr te divêt, kî ji bo te xweş e wela min ev evê te. Te kî ji divêt bê ferq û cudayî. Wekî Seyda Macid jî îşaret bide heta noke êkî serketina me hem ji riyê hunerî ve hem ji riyê bijin xêzanî ve ji riyê hevalînî ve û em hemî pêk ve û heta noke ev e sîh sala jî em pêk ve Seyda Madî ئێستا بەو ڕوحەتە بەو ڕوحیەتە جوانە کارتان کردووە ئێستا بە کورتی چت هەیە لۆ هاوڕێی تەمەنت چت هەیە لۆیان چ پەیڤەکت هەیە بۆیان ئەوانی لێرە دانیشتن و ئەوانی لێرە نین؟ بەڵێ من ڕێز بۆ هەیە بۆ مامۆستایت ماوێت تەمەن مەزن مامۆستایت منە جێ شانازیە نە هیڤیا ماوە کو تەمەنت وەکی سەیدا جەمیل و سەیدا قاسم هەمیان ژی بەردەوام بن چکی جیلەکەی دیل پشتوانە تێت جیل بۆ جیلێ تێتن دەمێ ئەڤرۆ قۆتابیەکیش پەیمانگەهێ دەرچتن یان ئەڤرۆ جحیلەکە حەزە هونەری ببدن دەمێ مامۆستایەکی وەکی جەمیل زکری بینت وەکی سەیدا قاسم وەکی سەیدا ماجد دێ شانازی بتن دێ پشتەوانیەک بۆ ژی پەیدا بتن داڤرۆ بشتن ڕێکایەکی وەکی مامۆستا جەمیل زکری و سەیدا قاسم و سەیدا ماجد بگرن. سەیدا ماجد تۆ چت هەیە لۆ هاوڕێی تەمەنت؟ وەڵاهی ئەمە هەر ئەوە وە کاک مەهدی گوتی دەف من هونەر. Nameka pîroz e. Divê tu vê pîroziyê bigehînî. Wextê pîroziyê geheşt dê serkeftinê înî. Wextê te serkeftinê dê te piştevan hebin. Dê xelkek hez ketin ku dê bîştin wellahî em fexrê mamosta Cemîl Zikrî dibêne ve sala heftê temsîlê diket. Mena wê tiştekî başî kirî lewa şanaziyê pê diben û piştevan in bo wî. Ez daxwaza serkeftinê bo hemiya dikem wekî kak Mehdî gotî me rêkek birî me gihande hedekî ev li pişt me tên da ew jî çav me bikin çimkî me me rêkeka baş û paqij ya birî. Me xizmeta huneriyê kirî, xizmeta miletê xwe kirî. Da ev li pişt me bên peşêman nebin. Dest xweş, dest xweş. Seyda Qasim çi heye bo hawreyanî temenit? Wala ez spasiya wa dikim ev ê min berî min kirîn. Wekî Seyda Cemîl û gelekê dîne. Daxwaza serkeftinê hemî gava bû dikem û ez hez dikim jî ew ê dîf me jî rabên rêzê li wa bigirin wa mirovên mezin bigirin ew ê wekî Cemîlî min û Seyda Macid û yê dîtirê yanî ez hez dikim rêzê lê bigirin û ew temsîla wa kirî ew dewrêt wa kirîn ji bîr nekin. Zor spas. Dest xweş. Seyda Cemîl li çi heye bo hawreyanî temenet ewanî lêre û ewanî lêre nîn? Bi rastî huner namaka mirovatiyê ye. Mirov digehîn te xelkekî. Vêt mirov yê berdewam bît yanî. Û berdewamî berdewamî bide te karê xwe. Û ez hêvîdar im ji wan hunermendê evêt nuketên yanî berdewamiyê bidenê. Ne ku şehadekê pide berika xwe da piştî hingê hema betal bit. Yani huner tiştekî ciwan e mirovatiya millet tê te niyavtîn bi hunerê xwe. Dest xweş li kotayî da zor zor spastan dekem teşrîftan hêna هەولێرتان ڕووناک کردەوە مشکلەی کارەبای هەولێرتان ڕووناک کردەوە یاخوا یاخوا هەر لە خۆشی و هەروە پێکەوە دەبن و هەروە پێکەوە جوانن بینەرانی ئازیز سوپاسی ئەوەش دەکەن دەکەین کامەران بن.